السلام عليكم الولاد، مرحبا بكم الناس الكل في فيديو جديد. خويا سلام، مرحبا بكم. بالله شباب، قبل ما نبداو الفيديو، قبل ما نبداو حتى شيء، الناس الكل بالله تعمل like، اشتراك في القناة وتفعيل الجرس باش يوصلها كل جديد. كما تعرفوا خويا، خذيت strike على فيديو تفعيل Alipay وطاح التفاعل، والحمد لله شباب رجعنا وهبطنا يعني فيديو اخر وفيه اثبات سحب 2000 جوهرة. اللي مازال ما شافش الفيديو هذاك يلقاه في ال description. باهي خويا، الفيديو هذا باش يكون عبارة على شنية وكيفاش وتفاصيل، وفيها حاجة ربح لكم انتم. به انا تطبيق اللي شرحته معناتها تاع البارح او البارح، اعطوني يعني تطبيق دولارات جمعتهم بتاعي انا، بعديك اخويا بدلتهم يعني في ال PayPal. كيف بدلتهم انا في ال PayPal، ينجموا هم معناتها انا بال PayPal نجم نشحن بهم في Free Fire. به في المرة الثانية ذي لمت 6 اوروات. به باش نعمل معاكم خويا تحدي ال10 دولارات هذوما شباب، باش نقسموهم 5 دولارات ليا انا و5 دولارات للمتابعين. به كيفاش باش تساهم في هذايا خويا؟ تمشي تهبط l'application هذيا في اللوطة، باش صاحبي يجيني 0.10. به 0.10، 0.10، 0.10 تقريبا شباب. نحتاج 40 شخص يحمل التطبيق هذايا باش نوصلوا لل10 دولار، نجموا نسحبوا ونبعثوا لكم. كما تشوفوا زاد اليوم شباب عملنا اثبات سحب وعاودوا بعثوا لي يعني 10 دولارات اخرين، وهاو باش تشوفوه يعني في الاثبات السحب وشرح التطبيق شباب. واللي ما يعرفش التطبيق، راهو تطبيق برسمي تحفون ياسر وسهل في الاستعمال. تقريبا شباب جبت منه بين 30 دولار و 40 دولار. حبيت نوركم بيه ديما شباب، وتعرفوني انا اي حاجة نهبطها في ال chaîne نتاعي لازمها تكون بالاثبات اولا والصادقه باش نجم نهبطها للمتابعين نتاعي. والناس الكل ان شاء الله تدعمني في الفيديو هذا يا شباب. واذا وصل معناتها عدد كبير شباب من المتابعين، ان شاء الله يا ربي نوصلوا ل10,000 abonnés شباب. اول حاجة ذي الهدف الاولاني، وبعديك 50,000، وبعديك ال100,000 باذن الله بقدرة ربي سبحانه باش نوصلوا شباب. وراهو حتى شباب مفترض شباب واللطف يا ربي تسكرت ال chaîne هذي، راني باش نعاود من الصفر شباب و normal، وراني عندي هدف في الحياة باش نوصل له باذن الله، اللي هو الدرع اليوتيوب بتاع ال100,000 ان شاء الله يا شباب. ما نحبش نطول عليكم برشا، نعم زيكم يا رجل، big love، والله big love على الاخر، خاطركم بالرسمي الناس اللي تلقاوها في وقت الشدة هما الأصول شباب. يرحم والديكم الناس الكل شباب، وخليكم مع الشرح، إلى اللقاء. الولاد، اللي هو اثبات سحب شباب، والله بعثوا لي نهار 22 شباب، وعملت لكم عليه معناتها فيديو اليوم باش يهبط ان شاء الله مع 6 تاع العشيه. حبيت نوركم به التطبيق هذايا وجوكم احلى جو. به الناس الكل ظهر لي هبطت عليه انا، معناتها هبطت عليه التطبيق هذايا، فما برشا عباد معناتها ما فهمتوش كيفاش نجم تربح منه بسهوله، يعني مانيش باش نعقدها لكم برشا. باه كما تشوفوا ال10 دولار هذايا شباب، هذايا مع اثبات سحب من تطبيق. باه كما قلنا يا الرجلة، ابتداء من اليوم به ال10 دولار ذي باش تمسح شباب، ونمشي خويا للتطبيق هذا. التطبيق كما قلنا شباب، انتم باش تهبطوا تطبيق وتخدموا عليه، وكي نوصلوا 10 دولارات، 5 دولارات ليا انا و5 دولارات ليكم انتم، معناتها يربحها شخص او اثنين كما تحبوا انتم شباب. نعملوها مسابقة ب5 دولار بال PayPal، نبعثوها لشخص او نشارجوا به diamant. به هذيا اتفقنا عليها شباب باش نلموا ال10 دولار، خاطر التطبيق ما تنجم تجبد منه كان 10 دولار، من 10 دولار ما فوق قصدي. به عندك خويا الخانة هذي نتاع spin، كل نهار يعطيك تقريبا 7 سبينات تدور بهم. به خلينا نعملوا تدويرة، تتفرج في اعلان واحد شباب يعطيك زوز تدويرات. به كما تشوفوا هما برشا تطبيقات يوريك، نحن شباب ما يهمناش فيهم، نخدموا كان على التطبيق هذا. به تنجم تاخذ 0.10، 0.70، 70 هذوكم شباب، 70 هذوما اللي يعطونا فيهم لهنا الفوق كما تشوفوا فيهم، هذوكم باش يصدرونا للعالمية، باش نولوا مثلا ننافسوا في هذوما شباب. كما تشوف عندهم بين 367,000 شباب، و5 دولارات يربح. راي شباب سهلة على الاخر على الاخر على الاخر، ما نحبكمش تعقدوها شباب، راي سهلة بالرسمي. باهي خلينا نوريكم ساعة نكملوا شباب كيفاش باش نفهمكم. نعاودوا نتفرج شباب مرة أخرى، أكثر من 7 ممكن شباب، أكثر من 7 بالرسمي، أكثر من 7. التطبيق هذايا راهو كاسح شباب بالرسمي كاسح، حاصل عليه 10 ملايين. شخص محمله. تخيلوه انتم 10 مليون شباب شخص محمله. وفما بنية شباب في التطبيق هذايا، يعني من اوائل هي اللي شرحت التطبيق هذايا، والمتابعين نتاعها دعمتها. ان شاء الله شباب انتم تدعموني باش نجم انا انتم تربحوا وانا نربح شباب، وهكايا نكونوا مع تزز رابحين شباب، وجوكم احلى جو. خلينا نكملوا نشوفوا الاعلان. كما تشوفوا ناخذ spin شباب، باش نوريكم الطفلة ذي قداش ربحت شباب. اعطونا 10 بالذي شباب، تقوي تقريبا كيك. باهي، عندك زاد اخوي التسجيل اليومي. ريت شباب كي تكملهم 7 ايام هذوما بالضبط، انت وقاعد تفتح يعني في التطبيق 7 ايام، لا اله الا الله محمد رسول الله، يعطيك نهار 7 ايام يعطيك بين 1 دولار و100 دولار تدور عليهم. باهي، خلينا نوريكم شباب بالساعة الطفلة باش تصدقوني اكثر. شوفوا ما شاء الله، ربي يزيدها شباب، 4586.75 دولار. تخيلوها انتم شباب بفلوس تونس هذوما شباب، تقريبا يجوا فوق 12 مليون فوق. معناتها انت 4 ملايين، 4000 دولار، اضربها يا خويا في ثلاثة في الزوز تشوف، والثالث يعني برشا هما شباب. هذا زوز 2000 دولار، هذا 1757. ربي يزيدهم الناس الكل. واحنا شباب 5.70 دولار اللي عنا توا ذوما. وخانة السحب خلينا نوريها لكم شباب. هاي reach 10 دولار to withdraw، تبدأ السحب يبدأ من 10 دولار. باهي، خلينا نوريكم كيفاش تلموا. عنا claim هذايا، وقت صديقك مثلا يحمل تطبيق تنزل على double باش يولوا 1000 هذوكم، وتدخل في السحب نتاع الدولارات، خاطر هما شباب كل جمعة يوزعوا في ال1000 وفي 2000 دولار تقريبا، بين 0.5 وبين 5 دولارات على الناس الكل اللي محملة التطبيق. وانت خويا لازمك تفك نصيبك كما نقولوا فيها شباب. معناتها شباب كان يحمل 40 شخص نوصلوا 10 دولارات، ونجموا نسحبوا 10 دولارات، 5 دولارات كما قلت لكم ليكم انتم، و5 دولارات ليا. لكن نقول لكم اكتب كود لحد شيء. خلينا نوريكم طريقة ثانية باش تلمد بها، اللي هي تلعب التطبيقات هذوما. هنجربوا شباب نلعبوا لعبة، تستناها شوي تنزل jouer. كما تشوف خويا قالك منا ومنا منا منا، خسرنا شباب. ايه، ناخذو 100. 100 شباب كي تتفرج فيها تولي 200. كما تشوفوا الاعلان راهو شباب معناتها مكان حتى اعلان صغير على الاخر. كما تشوفوا نزيدو ناخذو 3000 شباب، هذوما هما عطوهمنا يولونا 6000. كما تشوفوا شباب راهو النقاط اللي يعطوهم لك انت باش تجمعهم راهو كاسحين على الاخر، معناتها فيسع فيسع تلم. والتطبيق هذا يا شباب هو التطبيق اللي شرحته قبل، يعني صادقين على الاخر على الاخر، وعملت منهم اثباتات. كما تشوف اي حاجه نهبطها في ال chaîne بالاثبات. ما عليكم خويا الغالي كان تبارتاجوا معايا الفيديو، يرحم والديكم الناس الكل بالرسمي شباب، خلي التفاعل يرجع. اوكي شباب، كما تشوفوا ولا عندنا 15,500. باهي، نشوفوا شباب لهنا، تجي لهنا نشوفوهم باش نجم تدخل في السحب. باهي، هاو كما تشوفوا ولا عندي 0.5 و400. باهي، هذيا توفى بعد 21 ساعة. باهي، عندك خويا هذوما تتفرج في الفيديو مثلا. سامحوني شباب اذا بحذايا سيارة او حاجة ضجيج. باهي، غتشوفوا خلينا نوريكم كيفاش باش تنجموا تربحوا. باهي، عندك خويا لهنا، باهي، 10,000 دولار هذيا صاحبي ما هو باش يربحها كان خمسة، معناتها تقريبا خمسة من الناس. انت تختار ارقام. به على سبيل المثال نختاروا هذوما، هذم هذم هذم. به والورقة الخضراء هذيا شباب هي الفلوس، هي خويا هذيك الفلوس. به نعملو confirmer صاحبي ونخرجوا على رواحنا. هذيك دخلنا في السحب شباب. به عندك هذيا تاع 100 دولار، قال لك تبدا بعد 3 سوايع. كذلك تمشي تتفرج في الفيديو وتحط معناتها الرقم نتاعك وتكون باذن الله من الرابحين. بهذوما شباب الفازات اللي حكيت لكم عليهم كيفاش نجم تربح كل شيء. به اللي يحب ال offre وات خويا المعشوقين، برشا عباد يحب ال offre. عندك offre هذا يعطيك 903 tickets به، هذا يعطيك 900. برشا offre وا شباب، وانتم معناتها ما عليكم كان تريقلوا. وهذوما بالطبيعة العباد اللي قاعدة تلم معناتها في الدولارات وتربح كل يوم، ان شاء الله ربي يزيدهم شباب. وحتى نحن باذن الله تو نوصلوا شباب كيفهم. كيما قلت لكم الناس الكل لازمكم تعاونونا شباب باش نخلطوا ال10 دولارات ونجبدوهم ونعملوا معناتها عليهم 5 دولارات لكم انتم شباب، شحن جواهر 500 جوهر او 400. وهذا هو كان الفيديو شباب لليوم، نتمنى منكم تنشروا الفيديو. الى اللقاء.